هي ڇا بانو، تون سدوري سان گڏ ويٺي آهين؟ ته پوء ڇا ٿي پيو جيڪڏهن مان گڏ ويٺي آهيان ته؟ سدوري، تون پنهنجي اوقات ۾ رهه. مان نادر جي زال آهيان. خبر آ ته تون نادر خان جي زال آهين، پر تون اسان جي نوڪرياڻي ٿي رهي آهين. مهرو، هي تون ڇا ٿي چئين؟ مهرو نه چئو، سانئڻ چئو سانئڻ. ۽ ها، مون سان ايڏو فري ٿيڻ جي ڪوشش نه ڪندي ڪر. سمجهئي؟ سمجهي ويس، بلڪل سمجهي ويس. سانئڻ، مون کي خبر پئجي وئي ته نادر جي هن گهر ۾ حيثيت ڇا آهي ۽ توهان جو اصل چهرو به نظر اچي ئي ويو ته توهان جي سوچ ڇا آهي. بانو، هن سدوريء کي ايڏو مٿي تي نه چاڙهه. هي غريب ماڻهو ڳچيء ۾ پوندي دير ناهن ڪندا. هيء نادر جي زال آهي، نوڪرياڻي ناهي. هن گهر جي عزت آهي. بانو، هيء نادر جي زال نه، نادر جي غلطي آهي. نادر ته چريو، جوانيء جي جوش ۾ اچي اها غلطي ڪري ويهي رهيو. ٺيڪ آ، مان ته سمجهي ويس، پر نادر نه ناراض ٿي وڃي. نادر کي مان پاڻ ئي سمجهائيندس. ٺيڪ آ، هاڻي ڏسان ته اها سدوري ڪيئن ٿي صوفن تي ويهي. تون ڳڻتي نه ڪر. ۽ ها، سڄي گهر جو ڪم هن سدوريء کان ڪراء. هن غريب ماڻهن کي ايڏي عزت نه ڏي. ٺيڪ آ سائڻ ميرو، سمجهي ويس. چڱي طرح سمجهي ويس ميرو، تون ڳڻتي ئي نه ڪر. مريم، ٻار کي گهر جي ڪنڊ ڪنڊ ۾ جاچيو، سڄو گهر اڇلايو، ڪٿي به نظر ڪونه آيو. ڀڄ، ٻار جيترو ڀڄڻو اٿئي ڀڄ، ڀڄي ڀڄي جڏهن ٿڪجي بيهندين نه ته پوء هي گوهر تنهنجي سامهون هوندو بندوق سميت. ادا اهو بحر ويو ڪيڏي؟ نه گهر آ نه ڳوٺ ۾ آ. هن کي زمين ڳهي وئي ڇا؟ يار مريم تو پاڻ ئي ته چيو ته ٻاهر ڳوٺ ۾ آ. سڄو ڳوٺ جاچيوسونس، گهر ۾ هلي جاچيوسونس، نظر ته اتي به ڪونه آيو. گوهر خان، هاڻي مون کي پڪ ٿي وئي ته اهو بهرڙو اسان جي ئي ڳوٺ ۾ آ. ڳوٺ جو ڪو به ماڻهو وريام هن کي پناهه نه ڏيندو، ڇو ته ڳوٺ جي هر ماڻهو کي خبر آ. ته گوهر ڏاڍو کهرو ماڻهو آهي. گوهر خان تون ڀليل آهين. ڳوٺ ۾ ئي ڪو اهڙو ماڻهو آهي جنهن غداري ڪئي اسان سان ۽ هن کي پناهه ڏني اٿس. پر يار ڳوٺ جون سڀئي اوطاقون جاچيونسين، ڪٿي اسان کي گڏيو ئي ڪونه، نظريو ئي ڪونه. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.